ਤੁਨ ਸੀਦਾ ਹਜ ਕਯਾਰਕ ਫਰਜ਼ ਹੋਇ ਬਗੇ ਹਜ ਤੋ ਬਾਸੀ ਤੁਨ ਸੀਦਾ ਸੁਪਨਗੀ ਅਮੁਖ ਤੋ ਬਾਸੀ ਫਰਜ਼ ਨੀ ਹੰਨਾ ਹੰਨਾ ਹਜ ਤੋ ਬਾਸੀ ਫਰਜ਼ ਨਤੀ ਤਵਦਦੀ ਕਨਾ ਗੁੰਬਨਾ ਨਫਲ ਹੋਇਨਾ ਹਜ ਤੋ ਬਪਾਮਨਬਾ ਅਦੁ ਉਇਰਬਤੀ ਹਾਰਿਬ ਅਦੁ ਤੋਗਾਲੀ ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਅਬਾਸ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਮਾ ਨਾਇਦੁ ਪਿਰੀ ਮਦੁਦੀ ਮਤਾਂਗ ਅਮਦਾ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨਾ ਅਖੁਇਦਾ ਖੁਤਬਾ ਬਿਬੀਰਦੁਨਾ ਹਾਬੀਰਮੀ ਮਦੁਦੀ ਹੋ ਮਿਯੁ ਬਸਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨਾ ਨਖੁਇਗ ਮਤਕਤਾ ਹਜਬੁ ਫਰਜ਼ ਤੋ ਬੀਕਰੇ ਮਤਾਂਗ ਅਦੁਦਾ ਸਹਾਬੀ ਅਮਾ ਹਜ਼ਰਤ ਅਕਰਾਬ ਬਿਨ ਹਾਬਿਸ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਨਾ ਹੋਗਦਦੁਨਾ ਹੰਗਚਰਮੀ ਮਦੁਦੀ ਹੋ ਅੱਲਾਹਿ ਰਸੂਲ ਚਹੀ ਖੁਦਿੰਗਦਾ ਹਜ਼ ਅਸੀ ਫਰਜ਼ ਓਇਬਰਾ مددا نبي اكرم صلى الله عليه وسلم نهايتو بيرمي كاري غمب اينا هوي حيربا ادو ويربدي جهي كدين دا حج فرج ويجدبني امسوم اسوم ويبتا ربدي نكوينا مدوكي مدكتا عمل توبا غملو امسوم نكوينا مسيدا عمل توبا حيبسيسو ويتوك دي حج اسيدي امو كاكتن فرزني امسوم مسيدا جي اهين مسين ادونا نفلني حج تو بنگم با میوی سنگ ادو حج دھونا تو گدبنی کناگم با میوی امگی متھکتا حج فرز اوئی ربا ادو اوئی ربا دی یامن تھونا محاکنا محاکی فرز ادو بو پنگ تھوکنا با ہوتنا گدبنی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما دگی روایت نی مدو دی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نحیدو پیرمی ਹਜ਼ਕੀ ਫਰੀਜ਼ਾ ਅਸੀ ਬੁਪੰਗ ਥੋਕਪਾ ਮਤਮਦਾ ਯਾਮਨ ਥੂਨ ਤੋ ਮਰਮ ਦੀ ਨਖੋਇਗੀ ਮਰਮ ਦਗੀ ਕਨਾ ਗੁੰਬਾ ਅਮਤਨਾ ਕੋਹਨਾ ਕਰਮਬਾ ਅਥਿੰਗ ਬਲਾ ਕਨੇ ਹਾਇਬਾ ਅਸੀ ਖੰਬਗਮ ਦੀ ਅਮਸੁੰ ਅਤੋ ਪਰਿਵਾਇਤ ਅਮਦਲਾ ਇ ਮਦੁਦੀ ਪੈਗੰਬਰ ਅਲੈ ਸਲਾਮ ਨਾ ਹੈਦੁ ਪਿਰਮਨੀ ਕਨਾ ਗੁੰਬਾ ਅਮਨਾ ਹਜ ਤੋਕੇ ਹਾਇਨਾ ਇਰਾਦਾ ਤੋ ਬਤਾਰਬਦੀ ਮਹਾ ਥੂਨ ਤੋ ਗਦਬਨੀ ਮੇਵੀ ਕਯਾ ਅਮਦੀ حج تو بنگم نگم نسو حج تو بده یام نتینگ دارلی اما سو میوی کیا اما دی سب نگی مکوی گی مچا سنگی لحوم دریو فاو با اما دی فری اوی دریو فاو با حج تو کھیروی آینا ادومک تینگ دان دون لی اما سو فری اوی ربا متون دا حج تا چت کنی آینا کھلی حاری با نیم اسی یام نلا لی حج فرز اوی ربا متون دا خواهد گی آن بدا حج ادوبو پانتوک نبحان کنگدبن کون تھنگدا اتوپا تنگای فدبلے ریبا پولم سنگ ادو پانتوک کدبنی حدیث تلائی مدو دی کنا گمبا میوینا کری گمبا دنیا گی درکار امگی مرم دگی مہا کی حج ادوبو تھینگ دھالاوا ادو ایرو بدی میامنا حج دور ادونا حلق لبا مطم دسو میوی ادو گی تنگای فدبسنگ ادو ادومک لوئی دی امسوم مہاکنا تھینگ دھان با ادوگی کریگم بکانا با امت فنگ دی مدو اسمنا زعیف حدیث امد لائی مدو دی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نا حیدو پیرمی ادوگم لبا نپا نترگن نپی اللہ نا یا بینا با مفم سندہ کھرستو بدگی لکسل لبا حیر بسنگ ادونا مدو دگی سو کاہینا اللہ نا ساوگد با مفم سندہ کھرستین دو تھو پتائے امسوم کناگمبا میوینا کریگمبا دنیا گی درکار امگی مرمد گی مہا کی فرز اوریبا حج ادو بو تادوک لبا ادو اوریبا دی مہاکنا حاریبا درکار ادو بو مپون فہن درنگی ممانگ دا حج دگی حلق لیبا میوی سنگ ادو بو حان اوی مرم اسینا کری سولی تبا حن تبا بہانا سنگی مرمد گی حج دو بنگم لیبا میوی سنگ ادو نا حج دو بمتم دا ایتو ایسین تاو دونا لیب اسی تاو روی دبانی موسیقی